نوجوان ڪامريڊ لقمان لغاري تي لکيل تاثر، توکي ساري ساهه. ابن حيات پنهور. سج لهڻ تي هو، برسات پئجي رهي هئي. هن ڏانهن ڏسي مون کي نهايت حيرت ٿي. چيومانس، ڇو پنڌ پيو آهين؟ هي به ڪو وقت هو؟ سواري ته ڪٿي ڪانه ملي هونديئي. چار ميل پنڌ جا جهاڳي ڪيڏي نه پاڻ کي تڪليف ڏني اٿئي. هي به ڪا تڪليف آهي؟ انصاف آهن اوهان جا. تڏهن ته چوندو آهيان ته اوهان شهري اديب ڳوٺاڻي زندگي جي دکن دردن کان واقف ئي ناهيو. اوهان هن جي دل جي گهراين ۾ وڃي چڪندڙ ناسور ڏٺا ئي ناهن. نڪي ته ڪڏهن هنن جي مايوس نگاهن ۾ ڪو ليئو ئي پاتو آهي. اوهان کي ڪهڙي ڪل ته هنن کي جيئڻ خاطر زندگي جي ڪيڏي لڙائي لڙڻي ٿي پوي. اڄوڪي ادب ۾ اها ئي ته چيز آهي. مون هن کي ورندي ڏني. اڄوڪو ادب؟ ائين چئي هن مون ڏانهن غور سان نهاريو. اڄوڪو ادب ته اديب جي پنهنجي ئي چوگرد ڦيريون پائيندو ڪوريئڙي وانگر ڄار اڻيندو ٿو رهي، جنهن مان خود اديب کي ئي نڪرڻ جي روشن راهه نظر نٿي اچي. هو هڪ اڻسونهين جيان منزل جي تلاش ۾ آهي. ڪڏهن ڪنهن مقام تي پهچي دل کي تسلي ڏئي ٿو ته ڪڏهن ڪنهن مقام تي. هن تلاش ۾ ذهني ناآسودگي سببان خود کيس ئي ڪيترن فريبن جو شڪار ٿيڻو پوي ٿو. سواء ڪن چند اديبن ۽ شاعرن جي، اڪثر اديبن جون تخليقي قوتون ڪنهن نه ڪنهن رڃ پٺيان رلندي ڏسڻ ۾ اينديون. اسان جو قلمڪار پنهنجي ترڪش ۾ اهڙا تير سانڍڻ ئي نه سکيو آهي، جيڪو ڪنهن نشاني کي چٽي سچ پچ جو ڪو شڪار ڪري سگهن. موٽ ۾ چيومانس، تو وٽ به ته اديباري دل آهي، تون ڇو نٿو لکڻ جي ڪوشش ڪرين؟ هائو، دل ته ساڳي آهي، پر دل جا جذبا ڪنهن اديباڻي انداز ۾ پيش ڪرڻ سکيو ئي ناهيان. هاڻ ڪوشش ڪندس. ساڻس گڏ هڪ دوست ورندي ڏني، ڏسون ته ايندڙ ڪچهري ۾ ڪهڙو ٿو داد حاصل ڪرين. نتيجي کان اڳ داد ڏانهن ڌيان ڏبو ته سڄي ڄمار داد جي ئي طلب ۾ رهڻو پوندو. داد جي طلب لنگهي جو عمل آهي. هڪ فنڪار جو داد سندس پنهنجو ئي حوصلو هوندو آهي، جيڪو هڪ ڪيهر شينهن جيان گجگارون ڏيندو هر گدڙ جي دل ڪنبائيندو آهي ۽ ڪڏهن ته اهو خود فنڪار جو ئي ماري بڻبو آهي. دنيا جو ڪو به عظيم اديب نه آهي جنهن تي انهي خود آگاهي واري ستل شينهن سجاڳ ٿي هلان ڪئي هجي. ٻئي ڏينهن دوستن جي گڏجاڻي هئي. ڪي دوست مقرر ٽائيم تي پهچي نه سگهيا. هڪ دوست چيو ته اسان جي قوم ۾ نڪي آهي شعور نڪي وقت جو احساس. ٻيون قومون ان ڳالهه ۾ گهڻيون اڳريون آهن. ان دوست اڃا ڳالهايو ئي پئي ته هن ورندي ڏنس. اسان جي قوم جي ڪمزورين جو هر سفيد پوش کي ارمان آهي. هڪ سياسي ليڊر کان وٺي معمولي ڪاموري تائين. هنن همدردن قوم جي مڙني خامين کي ته ڦولهي ڏٺو آهي پر ان جي پيٽ ڏانهن به ڪنهن نظر وڌي آهي؟ اهو پيٽ جيڪو هر برائي جي ماء آهي ۽ جيڪو هجڻ وقت ڪنهن به انساني ناتي ۽ رشتي کي ٽوڙڻ ۾ ڪا به پرواهه نٿو ڪري. اهي مسئلا ته ٻين قومن وٽ به آهن پر پوء به هو سجاڳ آهن. هڪ ٻئي نوجوان وراڻيو. ٻيون قومون تاريخ جي جنهن دور ۾ آهن، ان مطابق ئي سوچن ٿيون ۽ اسان اڄ به موهن جي کنڊرن ۾ ڪنهن وڃايل وٿ جي ڳولا ۾ آهيون. هزار ورهيه گذري ويا آهن پر ڪو به فرق نه آيو آهي. اها ئي سوچ، اهو ئي انداز، پيٽ بکيو، پٺن اگهاڙو هاري، ڪاٺ جو هر ۽ ڏاندن جو جوڙو. زمانن کان وٺي انهي فريب ۾ ڦربو ٿو رهي ته جيڪي ازل جي ڪاتب لکيو آهي، انهي تي ئي قناعت ڪر. ازل جو اهو تصور، ماٽيجي ماء کان به ڪيترو نه وڌيڪ ڀوائتو آهي. هن اڃا پنهنجي ڪلام جو سلسلو جاري رکڻ ٿي چاهيو ته نوجوان هاري ورندي ڏني، ازل ابد لاء ائين چوڻ ته هو ماٽيجي ماء کان به وڌيڪ ڀوائتو آهي، ڪفر آهي. جيئن نه ڪنهن جي لئون لئون ۾ برقي لهر اڀري اچي، تيئن هن جي نگاهن ۾ شعلا ڀڙڪي اٿيا. مون هن جي چهري ڏانهن نهاريو، هن جو پنهنجو پاڻ تي اعتماد ۽ ڀروسو هماليا جي بلندين کان به اتاهون ڏسندي مون کي ائين محسوس ٿيو ته واقعي انسان احترام جي لائق آهي. مون ڏٺو ته هو لوهار جي کوري مان نڪتل رڪ جيان سخت ۽ پنهنجي راء تي اهڙو ته مضبوط بيٺل هو، جنهن کي دنيا جي ڪا به طاقت هٽائي نٿي سگهي. اوڏي مهل هن جي زندگي جون چند جهلڪون منهنجي ذهن تي اڀري آيون. ٻانهن تي ڪاري پٽي ۽ هٿ ۾ جهنڊو جنهن تي لکيل هو، ڪانگو زنده آباد، ڪانگو تي گوليون هلائڻ بند ڪريو. هو سڀني جي اڳ ۾ هو ۽ هن جي پٺيان ٻيا به ڪيترائي نوجوان هئا. سلطان هوٽل کان هڪ جلوس اڳتي وڃي رهيو هو. آسمان کي ڪنبائيندڙ ۽ ڌرتي جي دل کي گرمائيندڙ نعرا هئا. هو هڪ سرويچ سپاهي جيان، جيڪو پنهنجي ڌرتي ماء جي سرزمين تي ڪنهن به غاصب جي ناپاڪ قدمن کي برداشت نه ڪندو آهي ۽ جيڪو پنهنجي خون جي خون جي آخري قطري قربان ڪرڻ لاء تيار هوندو آهي، هو پوري عزم ۽ حوصلي سان وڌندو رهيو. مون ڏٺو ته هن ڪٿي به بيهڻ جي ڪانه ڪئي، هو هلندو ئي ويو، تان جو نظرن کان اوجهل ٿي ويو. هن جو نالو لقمان هو. لقمان لغاري جهڙي هڪ زنده دل جوان مرد اڳيان ڪا غلط ڳالهه نڪري ۽ هو خاموش ٿي ويهي رهي، سا اڻ ٿيڻي هئي. جوش ۾ اچي چيائين ته اڄوڪي دور ڪفر ۽ الحاد جي انڌي گهوڙي جي وات مان لغام لاهي ڇڏيو آهي، ان ڪري هو هر راهه ويندڙ تي، هر انسان دوست تي حملو ڪندي ويرم ئي نٿو ڪري. هڪ وڏيرو به جڏهن کوڙيء جا ٻئي مٿا ٻوهاري کڻي ٿو ۽ هاري ڏانهس گهور ڪري نهاري ٿو، تڏهن ان کي به هاري جي نگاهن ۾ ساڳيو تو وارو ڪفر نظر اچي ٿو. اهو ساڳيو ڪفر جو هٿيار هڪ ڪارخانيدار وٽ به آهي، جڏهن هڪ مزدور بک جي دانهن ٿو ڪري. نوجوان کي پنهنجي اڻڄاڻائي جو ڪافي احساس ٿيو، پر لقمان اڃا به خاموش ٿيڻ وارو نه هو. چيائين، ٻيون قومون پورهيت جو ٻه ويلا پيٽ ڀري کائڻ جو حق پاڻ تي لازم ڄاڻن ٿيون، پر اسان وٽ ته قصو ئي الٽو آهي. هڪ ويلي جو پلئه پوڻ به پورهيت جي خوشنصيبي آهي ۽ جي ان مان به پنج دڪا ڪو مٿان ئي مٿان هٿ جي هوشياري سان تڳائي وڃي ته اهو به عيب ۾ شمار ناهي. انهيء ڪري هڪ معمولي دڪاندار کان ويندي هڪ وڏيري ۽ ڪروڙپتي سيٺ تائين هر ڪو انهيء تاڙ ۾ آهي. صحيح شعور ۽ وقت جو احساس ڀريل پيٽ سوچي سگهي ٿو، خالي پيٽ ته درياهه جو ڪن آهي، جيڪو ٻوڙڻ وقت شيء جي خامي يا خوبي سان ڪو واسطو ئي نٿو رکي. تنقيد هلندي سوال پيدا ٿيو ته اديب کي هيئت ۽ مواد ٻنهي مان ڪنهن کي وڌيڪ اهميت ڏيڻ جوڳائي؟ وقت جي صدارت لقمان جي حوالي هئي. هو ٻئي هو ٻئي طرف ٻڌندو چپ چاپ سوچيندو ٿي رهيو. جڏهن هن جي پنهنجي راء جو ڏيڻ جو وقت آيو تڏهن چيائين، مواد کان وڌيڪ هيئت تي زور ڏيندڙ اديب ائين ٿو وسهڻ ۾ اچي جيئن هڪ رشوتي ڪامورو جيڪو رشوت وٺڻ مهل اڳلي سان پنهنجي همدردي جو اظهار ڪندي ڳالهين ئي ڳالهين ۾ هن جي کيسي جي صفائي به ڪري ۽ کيس پنهنجي هڙ ڦرائڻ جو احساس به پيدا ٿيڻ نه ڏي. هيئت جي پٺيان هلڻ وارو اديب جيڪو ادب ادب ته ڪندو رهي ٿو پر جڏهن ڪو کانئس پڇي ته ادب جو اسان جي اوڙي پاڙي، ملڪ ۽ معاشري ۾ رهندڙ عام انساني زندگي سان به ڪو واسطو آهي؟ تڏهن هو ڀڙڪي هڪ نه ٻي نظرياتي ڳالهه ۾ ڊهي هڻي بيهي ٿو رهي. هن جو ذهن اهڙو ڪارو ڪنو آهي جنهن ۾ رڌ پچاء ڪندي هر چيز جو ذائقو بدلجي ٿو وڃي. پر هڪ ٻاجهائتي دل جو مالڪ ۽ سالم نگاهه رکندڙ اديب، جيڪو انساني دلين جي ڌڙڪن کي سمجهڻ جو حوصلو رکي ٿو، جيڪو پنهنجي من ۾ ليئو پائڻ جو تصور ٿو ڪري، ان کي پنهنجو ضمير ڪنهن به فلسفي جي چوديوارين ۾ الجهڻ نٿو ڏئي. هو جڏهن هڪ پورهيت جي جسم ۾ رت جي بجاء پيلو پاڻي پسي ٿو، جڏهن صدين کان وٺي حسن ۽ خوبصورتي جي مڙني دلربائين کان محروم رکيو ويو آهي ۽ ساڳئي ئي وقت جڏهن ڪنهن کيت جي منڊي تي، ڪنهن واهه جي واٽر واهه جي ڪپ تي، ڪنهن حسن و جمال جي مجسمي کي، زندگي جي حسين نقش و نگار کي ٿوري عرصي بعد هڏن جي بي جوڙ ڍانچي مثل ۽ ڀوائتي شڪل ۾ ڏسي ٿو، تڏهن ان جي ڪلهوڪي حسن ۽ ان جي قباحت کي قلمبند ڪرڻ کان اڳ هو قدرت جي انهن شاهڪارن سان ٿيل هن هاڃي جي بنيادي سبب سمجهڻ جي ڪوشش ڪري ٿو. هو انهن کي بي موت مرڻ کان بچائڻ جي جدوجهد ڪري ٿو. هو سوچي ٿو ته آئون هن وقت جيڪڏهن فن ۽ هيئت جي موشگافين ۾ الجهڻ جي ڪوشش ڪندس ته هي دنيا، هي انساني زندگي، چند چالاڪ طاقتور بگهڙن جي هٿان تباهه ٿي ويندي. دوستن جي ڪچهري ختم ٿي ۽ ان کان پوء ٻيون ڪيتريون ئي ڪچهريون ٿيون پر لقمان ڏسڻ ۾ نه آيو. هڪ دفعي آئون هڪ هوٽل ۾ اندر گهڙيس ته ڏٺم ته لقمان ٽيبل تي ٽن ڳوٺاڻن سان گفتگو ۾ مصروف هو. مون تي نظر پوندي هڪدم سڏ ڪيائين. مون چرچو ڪندي چيس، وڪالت پاس ڪرڻ کان اڳ ۾ ئي ڌنڌو شروع ڪري ڏنو اٿئي ڇا؟ هنن لفظن ٻڌندي هن جو چهرو هڪدم ڪومائجي ويو. وراڻيائين، ڌنڌي جي لحاظ کان وڪالت پڙهڻ منهنجي مذهب ۾ حرام آهي. پوء ته مائٽن جو خرچ اجايو ويو. مائٽن جي خرچ سجائي ڪرڻ لاء ئي هي راهه سوچي اٿم. آئون اڄ پئسا ڪمائي پاڻ کي ۽ مائٽن کي ته سکي رکي سگهان ٿو، پر سڀاڻي اسان جو اولاد انهن ئي عذابن ۾ ڳهندو، جن ۾ اسين اڄ پيڙجي رهيا آهيون. تڏهن ته تون ڪو وڏو واپار ڪرڻ ٿو گهرين. هائو، آئون هڪ اهڙي واپار جي فڪر ۾ آهيان، جنهن ۾ ڪاميابي کان پوء انسان، انسان جي محتاجي کان آجو ٿي پوندو. ائين چوندي هن جي چهري تي خوشي جي لهر اڀري آئي. اسان جي ڀر ۾ ويٺل ڳوٺاڻا ٽيئي هاري هئا، جن کان وڏيرو سندن هارپ جو حصو زوري کڻي ويو هو. هو لقمان کان صلاح پڇڻ آيا هئا. هي ٽئي تنهنجا عزيز آهن؟ مون لقمان کان پڇيو. هائو، هر پورهيت منهنجو ڀاء آهي. اڄ دنيا ۾ اها ئي عزازت باقي وڃي رهي آهي. غريب غريب جو ڀاء ۽ امير امير جو. ٻيو جيڪو به رشتو يا قرب جو پيوند آهي ان جو بنياد ڪنهن نه ڪنهن غرض جي سرزمين تي ٿو اسري. مون انهن هارين ڏانهن اشارو ڪندي چيومانس، هنن کي ڪهڙي صلاح ٿو ڏين؟ آئون ته هنن کي زندگي جي داء لڳائڻ جي صلاح ٿو ڏيان، جنهن ۾ ٻنهي هٿين سندن ئي نفعو آهي، يعني ته جيت ته جيت، پر هار به هنن جي جيت ٿيندي. پڇيومانس ته ڪيئن؟ هنن کي ڏسو، ڀر ۾ ويٺل هارين ڏانهن اشارو ڪندي چيائين، هي ٽي ڄڻا هڪ جي هٿان ڦرجي هتي پهتا آهن. پر جي هنن ٽن سان ڳوٺ ۽ تر جا ٻيا به هاري حمايت ۾ اٿي بيهن ته هوند وڏيري جي گهر ويٺي وڏيري جي گهر ويٺي دل ٽٽي پوي. آئون هنن کي اهو ئي داء سيکارڻ چاهيان ٿو ته گڏجي جيئو ۽ گڏجي مرو. اڄ جي دنيا ۾ اهو ئي وڏو واپار آهي. ڪلاڪ اڌ جي رهاڻ کان پوء مون هنن کان موڪلايو. ويندي مهل چيومانس، سنگت کي بنهه وساري ڇڏيو اٿئي. ڪڏهن ڪڏهن ته ڪو ڀيرو ڪندو ڪر. مرڪندي وراڻي ڏنائين، ٻيو ڪير نه وساري، پاڻ ڪيئن وسارينداسين؟ اسين ته انهي سار سانگي ئي زندگي جي قافلي کي اڳتي پيا ڌڪيون. گهڻن ڏينهن کان پوء هن وري اسان جي ڪچهري ۾ باقاعدگي سان اچڻ شروع ڪيو. ڪڏهن افسانو لکي ايندو هو ته ڪڏهن مضمون. هڪ دفعي ڪچهري مان ڪنهن نوجوان چيس، تون پنهنجي لکيتن ۾ گهڻو ڪري ڳوٺاڻو ماحول ۽ ڪردار پيش ٿو ڪرين، جن سان ڪچهري جي ٻين دوستن جي ڪا به ڄاڻ سڃاڻ نه آهي. انهن لفظن هن جي دل جي لطيف جذبن کي ڪافي ضربي وڌو. ڪير ناراض نه ٿئي، باقي حقيقت ۾ هتي ويٺل سمورا نوجوان انهن غريب ڳوٺاڻن ۽ پورهيتن جو اولاد آهيون، اڄ جيڪڏهن ڌوٻي جو ڌوتل ڪپڙو بدن تي پهري پاڻ کي انهن جو اولاد چوائيندي عار ڪريون ته ڀل ڪريون، باقي اصل ڳالهه سڀئي ڄاڻون ٿا، معتبر بڻجڻ جو مرض اڄڪلهه عام پئجي ويو آهي. لقمان ورندي ڏني. مون ان وقت سڀني نوجوانن ڏانهن ڏٺو. مون کي محسوس ٿيو ته واقعي اسان سڀني جي منهن جو پنو لهي چڪو هو ۽ اسان منهن پڪائي رکيو کلندا ٿي رهياسين.